السلام علیکم سنگتاں مخان میر چوکا کنگاں خاص کردہ محفلاں کرگاں سنگا ڈائلگاں یک دو شہر جنگاں علاقہ حیدرآباد ہے دا وطیو تک دا خاص کردہ بھرشو شیرانی تربتا جات کی ہے خاص کردہ میر خاں کروٹانی گونی اور سنگتاں فرماشیں بازار جباد ایک قاسم فرماشیں دین حمد فرماشیں بازار جباد ایک قاسم ملنگانی دبئی فرماشیں مجید مہکانی فرماشیں بازار جباد اللہ سنگتاں دوستاں خوش کنا ایک دا خاص کار غلام اشکے فرماشیں سوری شیر خانہ فرماشیں گرتنیا یاسین فرماشیں بازار جباد اللہ سنگتاں دوستاں خوش کنا ایک کلاچی گورشانی فرماشیں ایک مجید دا فرماشیں کروٹانی بازار شولو فرماشیں بازار جباد کادو لینی فرمائش ہے دبئی اچ کادو لینی کادو لینے دین حمد طرفہ دبئی فرماشیں اللہ سنگتاں دوستاں خوش کنا شریف ہے ادا رب توروں و لکن رساواں زیادہ ہیا لقب شاہری دا تھی گوئے سنا وذیا منا ڈکا کوڑوا بچے دروغیں زندگیا روشے قیامت دی گھر میں کنے میں واجہ ہیا قبول کم عاجزی سوالاں تھی رحمانی گلیا دل گو میں محفلو بٹاں دا سازاں گیشتریا سگا قاسمہ فونے جالینا دبئیا اشتی جمعی برادرہ شہری ہوا سرچ میں پریا میں دل پر چمکلو زہیرہ چسد کا ہنگریا مدیانی صورت نشکاں تا بیاری پوئے تھیا من رب رحمتا ٹیسا و روشن پیلے دیا ملکاں آرتے و جہلا ایدا پاکیں گل زمیا ترماسا ڈوبرا داشتا سی دستانی تلیا جہی من ڈترو سیٹاں گو تیلا مشتگیا ماشاءاللہ سمازان اندگاں کپتا تی لوڈاں کستریا کہ لمبائیں سرون ٹیسو رات کے جرمنیا دا روش گو گستگاں ٹیما مہینہ لمثیات کو بیس چمکلو گھما چڑسا بال کیا من زیری آستگاں گاما پیلوشی زمیات جراں فیشن ایک دا روم والے سریا گدا بیڑ موزر چما تمیل ظاہریا ایشاں وارتگاں لکے رہ ساما زیادہ ہیا وسونے داخل ربا سونا تبل دے ظالمیات دے میں صورت سختیں باٹ روحا جھمب تھیا تبند محبت جیلا گجندروں جزیا تی پوز تنگ میں پلی دنیلی زندگیا ٹمکم بگڑے دتاں گٹوکا آستگیا تی حالوار ربوتلا ورشاں برا روحاں ساڑپ تھیا گیوا رترا مشتو کشتی براوریا جھیاں تنگ میں کانٹو چیڑا زمبلیا گوشاں جھمکو والی جو ضلع جی ہریا تی کونجے گردنا ہسے کے تارا روشک تھیا تی میزا لے گورا گونڈے دا تکاں زہرنیا دستا کنگڑو باہیں تی پٹو لے نلیاں اشتا تی صورت تعریف ملکاں چل تھیا ری گرزاں حرکسا اشتا داسر روح کتے گنیا مار بھائی نخطاں چمکلو یاراں دا پکے امتیا زمان کو قاسمہ دا تھیولا بھائیاں کستریا شگست زندگی سکانی خوشاں آپتیا ہمیشہ چمکلو دستاں جزمہ سجلیا سندھا سانگڑا نندہ امنام خان میر مریا فنکاراں جی قاسم تے لہٰذا گیشتریا بلا میرا خاں مری جتیا مشہور جلکنے یار کو ناڑی ازگر بینا سرتے واچنے یاد ٹچاں فرکنو دیندی واٹس پانچ دیا ہزار خاں محفلاں جتی جمعہ سنگتیا دا مرزو خدا بش کا مدات سجلیا سورا واہلاں کشی کا سازاں نوک تھیا بلا صوبہ وکڑاں گرتی منگل بگٹیا سنہ 2020 دا مہینہ 4 تاریخ 14 مرشی ساواں براوریا بلا شوقی اشکن سازاں پردے سا شتیا برو بلا قاسمہ اجی کو نیٹانی ذریعہ ہمیدہ بس شہرہ وشور شکندے ہم آپ دیا